بچ خرہندہ پھڑج توشتا وستم فرمانا صدرائی گلی سیر روشے بڑائیا پرستگان کھڑگی تھود سلطانی رامتان بری لانتان بارنا سٹ غیادی میر جارا ہودا ماغونا ہانی سنگلے چھنتا بستگان کائی بار سارا ماں تک تھیں کوڑی حاضریں لالچنے بچتے دلدر سیند پالا تیڈ سیند دولک پوئی تھا دستے ماں گفتگوں ہر دو اید مادا کست مسکینا مالا حیوان مادا تھگاں پٹھاں اند شادا بولو مجوانی ہے ملہران لودا فام کی دورا چونک جتا کو کرا چارو چی چری گڑتا ناگماں چیڑا دکھتانی کا لرد سادرشتا اللہ سارا پا کھڑیلیں بوگا کارنا دشتول کائی چکا دیم چرویں تودا من درامان توند گیڑا ہما بانگھوی سابلستان گری تھافو دیگرہ کفتیں خود ساما ہودارت کانالی بتکا جوڑانے کفتیں تکے دس دفعہ مور چٹھائیں رت کلیں رنگا چینم صابون صفا